اینو نا موضوع بھاز زبردست ارے، انتئے کہ ہر بندغ، ہر لمہ باوہ تینا چنا نا فکر ٹی مریک، اور دا فکر کہ ارے نہ صرف چنا تے کہ اف، بلکہ ہر ہمو انسان کہ لمحہ فکریہ ارے کہ ہرا انسان دا سوچ خلیک کہ سوشل میڈیا اوڑکہ بھاز جوانو گڑاس ارے۔ اگہ ہیت مرے چنکا چنا تا زیہا کہ ہرا 12، 15 سال آن چنکا اریرک، اوفتے موبائل تننگ، سوشل میڈیا نا اوفتا زیہا پابندی مننگ ضروری ارے یا اف؟ دا گڑا نا زیہا اینو ہیت کینہ۔ مہربانک، اگہ چنا تا ہیت مرے تو سوشل میڈیا امر کہ نن خننگ ٹی ان کہ بروکا وخت ٹی تینے پین ودی کننگ ٹی، دنیا ٹی مچا کہ ارے نہ اسہ بحث نا کہ ارے نہ بھلو موضوع اس مسنے۔ ہراڑے نن ہیت کننگ ٹی ان کہ 15 سال آن چنکا چناک یا 12 سال آن چناک نن خننگ ٹی ان، داتے اسکان تو داسہ اینو پگہ تو بھلو اسہ ٹرینڈ اس شروع مسنے کہ 2 سال نا چنکا چنا نا دوٹی ہم نم ٹیبلیٹ، گیمنگ والا موبائل آتے یا گڑاس نم خامخا خنرے۔ لمہ باوہ انت کیرہ کہ تینا جان ءِ چٹفنگ کہ چنا اوغنگ ٹی تو اونا موبائل ءِ دوٹی تسر یا ٹیبلیٹ ءِ اونا دوٹی تسر یا اود کارٹون اس خلکر تسر، یقین چارے کہ دا موبائل آن کہ ہرا ریز آک پیش تمرہ، ہرا ننے خننگپسہ، ہرا ننے نظر بفسہ، داٹی وائی فائی کنیکٹ مننگ ٹی نمے جاگہ سے آن نظر بننگ ٹی کہ وائی فائی نظر بننگ ٹی کہ داٹی لگانے اور داٹی کنیکٹ مسنے اور اوغان پد کہ ارے ننے ایکٹیویٹیز آتے نشان ایتنگ ٹی آخا۔ ہمو ریز آتیان ننا دماغ ڈیمیج مریک، نن بھلا بندغ آتا دماغ ڈیمیج مننگ کیک، ننا بننگ نا، خننگ نا، سوچ سمجھ نا صلاحیت آ دماغ نا زیہا بھاز افیکٹ کننگ ٹی۔ لیکن ہمو گڑا نم سوچبو کہ اسہ ہندن انگا چنا نا نم دوٹی ایتبو کہ ہرانا دماغ 5 سال اسکان صرف جوڑ مننگ ٹی، اونا دوٹی اگہ دنو گیجٹ اس کائے تو اونا انت حال مریک۔ نم بھاز انگا گڑاتے خنانورے چنا تا تہٹی اسہ عجیبو بیماری اس پیدا مننگ ٹی کہ چنا تے ٹیبلیٹ ایترہ، او 3، 4 سال ہمو ٹیبلیٹ استعمال کیرہ یا موبائل اسے گڑاس ہم ہندن ایترہ۔ امر کہ نی اوڑان پولیس تے کس پائے اونا تار آک اوڑتو کنیکٹ اریرک۔ چنا اوغنگ لتڑی خلنگ شروع کیک اور ہندنو کیفیت اس اونا مریک کہ کس پائے اللہ امان تے مرگی نا دورہ آک اود تمنگ ٹی ءُ۔ تو امر کہ نی اود موبائل ءِ یا گیجٹ ءِ واپس ایتسہ، او واپس صحیح مریک۔ دا گڑا چناتے کہ بھلو بیماری اس پیدا کننگ ٹی۔ بھاز انگا ملک آک ہندن ارے کہ ہراڑے ای پاو کہ او مسلمان ہم افسک، لیکن او تینا چنا تا زیہا تینا ملک ٹی پابندی خلکنو کہ داخہ سال آن داخہ سال اسکان چنا تے اگہ کس موبائل تس تو لمہ باوہ نا زیہا ہم جرمانہ مریک، کمپنی نا زیہا جرمانہ مریک اور چنا تے زیہا ہم پابندی خلنگک۔ دا گڑاتے اگہ ننا ملک ٹی ہم شروع مرے تو کنے خیال پائے کہ بھاز انگا گڑاک صحیح مننگ کیرہ۔ ایہن تو نن خننہ کہ سوشل میڈیا ننے ننا دین آن مر کرینے، ننے ننا دنیا آن مر کرینے، ننے کننگ نا، بیننگ نا، خاچنگ نا تینا ہچو گڑاسے نا ہوش افک۔ اگہ نن ہیت کین کہ سائبر بلنگ، آن لائن ہراسگی، ہرانا کہ نن اینو پگہ بھاز زیادہ نقصان آتے خننگ ٹی ان، غلط انگا مواد ہراڑے ننے اسکان معلومات سر کننگ ٹی تو اونا رند ٹی غلط انگا مواد ہم ننے اسکان خطرہ نا باعث جوڑ مننگ ٹی، ذہنی صحت انسان نا متاثر کننگ ٹی۔ داٹی کل آن بھلا ہیت دارے کہ چنا تا اگہ ایکٹیویٹی تے نم ہُررے تو داڑان ہم بھلو کہ ارے نہ نمے اضافہ مننگ کیک کہ چلو نن تینا چنا تے اگہ زیادہ سختی کین، گڑاس کین تو نن دا تورنگ تو کپنہ، لیکن تعلیم ٹی، ایلو جدوجہد ٹی ننے دانا ضرورت ہم ارے۔ لیکن نن انت کینہ کہ معاشرہ ٹی صحت مند انگا زندگی ءِ اسہ سائیڈ آ کریننک۔ چنا نا اسہ خواننگ اس ئس، چنا نا اسہ ایکٹیویٹی اس ئسکہ، فٹ بال مس، کرکٹ مس، دن انگا گڑاتیان ہم چنا اسہ سائیڈ آ مسنے۔ کم عمر ٹی کہ ارے نہ، او اسہ ہندن انگا جاگہ سے نا، اسہ ہندن انگا سوشل میڈیا نا شکار مسنے کہ ہراڑے ذہنی صحت اونا کل آن زیادہ متاثر مننگ ٹی اور احساس کمتری چنا تا تیٹی کل آن زیادہ پیدا مننگ ٹی۔ کنا سنگت تو جوانو موبائل اس ارے، کنتو انتے افک، کنا سنگت تو جوانو ہیڈ فون آک اریر، کنتو انتے افس۔ کنا سنگت تو دا دا گڑاتے سوشل میڈیا اسٹیٹس خلیک، پوسٹ کیک، جوان انگا پچ آتے، ای انتے کننگ کپرہ۔ تو دا کہ ارے نا، بھاز انگا گڑاتے ٹی ننکہ مشکل آتے پیدا کننگ ٹی۔ اگہ ہیت مرے غلط انگا معلومات، خراب انگا خبر، دروغ انگا خبر آتے، تو چنا تے کہ بھاز آسانی ٹی اوفتے گمراہ کننگ ٹی اور ننکہ بھاز مشکل آتے پیدا کننگ ٹی۔ نن ہندن انگا بھاز انگا گیم آتے خنانونہ کہ ہراٹی چناک تینا جان آن ہنانو۔ اور کل آن بھلا the video جوڑ کروکا اسہ ایپ اس کہ ہرانا پن ءِ ای ہلنگ خواہپر، لیکن نمے ہم خبر ءِ کہ مخلوق ویوز آتا خاطر تینا ارا نا ذاتیات آتے ہم نشان تننگ ٹی ءُ اینو پگہ کہ نن امر تینا بیرم آتے ہرفنہ، نن امر تینا خو ءِ بسنگ ٹی اُن، نن امر تینا ارغ ءِ بسنگ ٹی اُن، کنا چناک اخس ءُ، کنا زائیفہ امر ارے، کنا ارے امر ارے، دا کل گڑاتے سوشل میڈیا اینو پگہ شیئر کننگ ٹی ءُ۔ تو سوشل میڈیا نہ صرف چنا تے کہ بلکہ بھلا تے کہ ہم نقصان دہ ارے۔ کوشش کبو کہ تینا چنا تے اگر نم اسہ گڑاس تننگ ٹی ارم تو اونا اسہ حد اس، اسہ لمیٹیشن اس تخبو۔ انتئے کہ اخہ زیادہ سختی کینہ، ہموخہ زیادہ انسان نا فطرت ٹی ارے کہ اود ہرا گڑان توریرے، او ہمو گڑا ءِ لازمی کیک۔ تو اگہ نم اود گڑاس ایتنگ ٹی ارے ایکٹیویٹیز، تو اونا اسہ لمٹ اس تخبو، اسہ حد اس تخبو، نظر تخبو یا تہ نگرانی کبو کہ چنا نما انت ایکٹیویٹی تے کننگ ٹی، انت گڑاس ہننگ ٹی۔ اور کل آن بھلا ہیت دارے کہ کوشش کبو کہ تینٹ اونا مونا صحیح تخبو تینے۔ اگر نم ایکٹیویٹی تے کپیرے، نم سوشل میڈیا آن مر تخرے، تینے موبائل آن مر تخرے، تو چنا ہم ہمو گڑا ءِ کیک۔